ونحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ تمام معزز مہماناں کی ماڑی طرفوں السلام علیکم۔ بعد السلام، جس طرح تساں کے دوستاں کی اج بخوبی اس گل نے واقف ہو کہ اج ایک ساڑے بھائی عزیز ہے محمد سعید صاحب دا شادی خانہ آبادی نے سلسلے میں محفل منعقد کیتی گئی۔ اللہ تعالیٰ انہاں کی مزید خوشیاں عطا فرمائے، جس نی وجہ سے اج محفل شیروانی نا پروگرام بنیا۔ خطہ پوٹھوار نی ثقافت ہے، اساں لوکاں نی پہچان ہے۔ تے تساں دوستاں اگے گزارش ہے کہ دوران محفل، کیونکہ ساڑے نال جڑے اتھے عزیز آئے مہمان ہیں، اچھی محفل، کوشش کرے کہ محفل اچھے لفظاں وچ سنی ونجے۔ شیرخوان ساتھی جناب جڑے کہ کسے تعارف نے محتاج نہیں، راجہ رضوان صاحب، تحصیل کلر سیداں نال تعلق ہے انہاں نا، بڑے اچھی آواز نے مالک ہے۔ اور انہاں نال ساتھی ساڑے عزیز محمد چوہدری عامر فخر سنگرال، او بھی تساں دوست انہاں تو بھی واقف ہو گئے، کوئی پروگرام پہلے کری چکے۔ دوران محفل کچھ قسم نی ایسی حرکت نہ کرے جس تو محفل نی رونق خراب ہوئے۔ ہن تساں دوستاں کے میں ریکویسٹ کرساں کہ جس ٹائم راجہ صاحب سٹیج تے آسن، تھوڑا جہا بھرپور انہاں نا ریسپیکٹ کرے، داد کرے، تھوڑی تالیاں شالیاں ماری چھوڑے کہ جناب راجہ رضوان صاحب فخر کلر سیداں، انہاں کے میں دعوت دینا کہ سٹیج پر آ جلو۔ بڑے سٹیج والے بندے ہیں، بڑے عمر دراز اس فیلڈ نے بندے ہیں۔ انشاءاللہ تساں کی پتہ لگسی کہ راجے ہوراں محفل کیتی ہے۔ پہلے تساں محفلاں سننے ہو، لیکن انشاءاللہ راجہ ہوری ریکارڈ کرسن۔ خوب تالیاں نال استقبال کرنا راجہ رضوان فخر کلر سیداں۔ جناب راجہ رضوان صاحب کلر سیداں اور چوہدری عامر فخر سنگرال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ میرے نہایت ہی قابل احترام بزرگو، دوستو، میری طرفوں اور میری پارٹی کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، آج نی تقریب سعید جس سلسلے چ انعقاد پذیر ہے، تساں سارے ہی بخوبی اس چیز تو واقف ہو کہ شادی خانہ آبادی نے سلسلے چ اساں اور تساں کٹھے ہوئے ہاں، جس نے وچ کوششاں کاوشاں جناب ملک سرفراز صاحب، ملک ارسلان، ملک ثقلین، ملک اقرار، ملک شکیل، ملک اسلام، ملک غضنفر، ملک اسرار، ملک صداقت، ملک حسنین، سردار بلال، سردار عامر، سردار مدثر، محمد کاشی صاحب اور آل لجپال گروپ 7، ملک زران صاحب، ملک اورنگزیب صاحب، ملک حسان صاحب، ملک خرم صاحب، سردار حارث، سردار ثقلین اور جناب سردار اسامہ، محمد لیاقت، محمد رشید، ملک یاسر صاحب، ملک عدنان صاحب، ملک طارق صاحب اور جناب ساڑے بیٹی بھائی حسان بھائی صاحب اور جناب میرے استاد بھائی چوہدری ظہور رب صاحب، وہ بھی اس محفل کی تشریف فرما ہے، انہاں کی ویلکم، خوش آمدید۔ جیسا کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ ادب نیاں محفلاں اچھے طریقے نال سماعت کیتیاں جان تے انشاءاللہ کچھ نہ کچھ حاصل ہونا۔ کافی بزرگ لوگ بھی بیٹھے، اللہ پاک ایسے بزرگاں نا سایہ اساں پر قائم دائم رکھن۔ تے ساڑے بھائی جناب گولا صاحب، محمد سعید صاحب، اللہ پاک انہاں نیاں خوشیاں مزید اضافہ فرمان، کیونکہ ٹائم بھی کافی ہوئی گیا۔ جیسا کہ بقول میاں صاحب فرمانے، میرے نالوں ہر کوئی بہتر، میں ہاں نیچا یانا، تھوڑا بہتا شعر سخن دا وادھا گھاٹا جانا۔ انشاءاللہ اگر آواز ساتھ دتا تے تساں کی محظوظ کرساں۔ میرے نال جناب چھوٹا بھائی چوہدری عامر، اے بھی تساں کی اچھے طریقے نال محظوظ کرسی، اگر تساں اس کی سنیا بھی آ۔ انشاءاللہ اچھی آواز نا مالک آ، اللہ پاک اس نی عزت وچ مزید اضافہ فرمان۔ ہن چونکہ ٹائم کافی ہوئی گیا، ایک دفعہ تاجدار مدینہ نا کلمہ یاد کرو تاکہ محفل نا آغاز کیتا جائے۔ چند منٹ ساز، اس نے تو بعد محفل شیروانی۔ عاجزانہ سلام۔ دوستاں بھراواں نی محبتاں، سوہنے رب نا کرم، جس نے خوشیاں نصیب کیتیاں۔ ساڑے برادر محمد سعید صاحب نی شادی خانہ آبادی سلسلے وچ اساں بھرا حاضر ہوئے آں۔ میرے تو قبل پہلے راجہ صاحب تساں کی دس چکے ہیں۔ میں جتنے بھی دور نزدیک تو صاحبان تشریف فرما ہوئے، دولہا بھائی نی نذر اور لجپال گروپ 7 آلے نی طرفوں تساں ساریاں دوستاں کی موسٹ ویلکم، جی آیاں تو۔ صفت و ثنا سوہنے مالک کل نی، جیڑا کل جہاناں نا مالک آ۔ سرکار، ایک شعر تو میں آغاز کرساں۔ تے آواز آئی، مولا کرم کریاں تے بھرم رکھیاں۔ کرم کریاں اے تے بھرم رکھیاں، او تیرا نام تے محفل آغاز کرنا۔ تے میں آں خاکی تے کی اے مجال میری۔ اے ذرہ ہو کے اچھی جئی آواز کرنا۔ اے تیرا نام لے کے سرفراز ہونا، تیرا نام لے اچی پرواز کرنا۔ اے رکھیاں سائیں اوئے رحیم دی لج ربا۔ اے تیرا بندہ ہاں تیرے تے او ناز کرنا۔ راجہ، ابتدائے محفل تو بعد سب تعریفاں اس مالک نیاں، جیڑا کل جہاناں نا مالک آ، جیڑا وحدہ لا شریک آ، جو چاہے کر سکنا۔ تے جناب بابا ناظر صاحب انہاں شعر لکھیا، آواز کیتی کہ آکھیا اے کل مخلوق جے عمر تمام لکھے، کل مخلوق جے عمر تمام لکھے، پھر بھی مکدی نہیں حمد و ثنا تیری۔ مختصر جی آغاز محفل تو بعد چند رباعیاں حمد و باری تعالیٰ، او سوہنے مالک کل نی شان جیڑا کل جہاناں نا مالک آ۔ بابا دائم اقبال مرد قلندر سرکار نی لکھی ہوئی گل۔ میرے مالکا سوہنے مائی دے شاہی دربار اگے، سوہنے مائی دے شاہی دربار اگے، لے کے نام غریب کی شے جاوے۔ اے دروں دور رہواں بن امین وانگوں۔ اے شالا اچ شعر، اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نی شان اچ چند رباعیاں۔ بالخصوص جناب چوہدری ظہور رب صاحب انہاں نے پیش نظر کرساں۔ اور جناب ساڑے بھائی چوہدری تنویر صاحب جڑے اس محفل وچ موجود نے، اور ملک برادران دولہا گروپ جودا جناب سعید صاحب انہاں نے پیش نظر کہ انسان کتنا ہی گناہگار ہا، لیکن اس نیاں رحمتاں نا شمار کوئی نہیں۔ بڑی پیاری گل یاد آئی، جناب بابا نادر صاحب نے گل کی آواز کی کہ اسی بھل بیٹھے، رب بھلیا نہیں، بے حد کرم کمائی جانا۔ اگر چاہے تے جس کی عزت ہے، جس کی عزت، وہ جو چاہے کر سکنا، اس نا کوئی شریک نہیں ہے۔ کہ سرکار آواز کرنے کہ آکھے، اوئے اسی بھل بیٹھے، رب بھلیا نہیں۔ اوئے اسی بھل بیٹھے، رب بھلیا نہیں، بے حد او کرم کمائی جاندا۔ پتھر وچ بھی دیکھ لو نال روزی کیڑیاں تائیں پہنچائی جاندا۔ پتھر وچ بھی ویکھ لو نال حکمت، روزی کیڑیاں تائیں پہنچائی جاندا۔ تکدا رہندا ہر فعل کردار، پھر پردے پوشاں تے پردے پائی جاندا۔ سب کچھ تکنے نے باوجود او مالک آ، جیسا کہ ایک گناہ میرے ماں پیو ویکھن، دیون دیسن گالاں، لکھ گناہ میرے مولا ویکھے، پردے پاون والا۔ سب کچھ تکنے نے باوجود او مالک آ۔ تے سرکار فرمانا ہے، نافرماناں تے منکراں دشمناں نوں بڈھی ہور پروان چڑھائی جانا۔ عقل سمجھ وچ آوندی مولا، قدرت رنگ بدلی وکھائی جانا۔ جیڑا اوہدے تے پختہ یقین کردا ہوئے نا، تاں او خوب ازمائی جانا۔ کدے حسن دی حد مکا لیندا، کدے کھوہ دے وچ سٹائی جاندا۔ ایوب جیہا سچیاں صابراں دے دھن کیڑیاں کولوں کمائی جانا۔ لینا صاحب، ایک ٹائم او وی ایسی کہ مالک نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار نا ارشاد مبارک ہے، میری امت جتنی گناہگار ہے، جاسی جنت۔ الحمدللہ، سرکار نے امتی ہاں، اساں کی فخر ہونا چاہیے، لیکن اپنے گناہ نی سزا بھگتسی۔ تے سرکار فرمانے، لینا صاحب قطار ضرور اس نے، جیڑا وعدے نوں چنگا نبھائی جانا۔ کدے آل محمد نوں وچ کربل تتی ریت دے وچ رلائی جاندا۔ تے بے پرواہی نال اے سماج نال۔ او بے پرواہی نال اے سماج نال۔ او سر سجدیاں وچ کٹائی جاندا۔ دوستو، مختصر جی حمد باری تعالیٰ تو بعد چند رباعیاں اس سوہنے نبی نی شان اچ۔ ساڑے دوست محفل وچ تشریف فرما اے، لجپال گروپ 7 والے، کچھ دوستاں دے ناں تو میں نا واقف۔ محمد وسیم صاحب، محمد عدنان اور ساڑے بھائی قاضی احسان صاحب، حافظ سہیل صاحب۔ نور نبی، بھائی نور نبی دا جس دم ظہور ہویا، اے خاک عرب نے صلیاں نا پڑھیا۔ عرش فرش، عرش فرش تے پاک مخلوق جتنی، اے سب تے سب نے صلیاں نا پڑھیا۔ او یار، فرش تے پاک مخلوق جتنی، سب دے سب نے صلی اللہ پڑھیا۔ اگلے مقام تے شان حضوری وچ کسے دیوانے نی صدا۔ ہاں، او حوراں جنتی ادب دے نال چمیاں، او حوراں جنتی ادب دے نال چمیاں، او حوراں جنتی ادب دے نال چمیاں، وا جس لباں نے صلی اللہ پڑھیا، وا جس لباں نے صلی اللہ پڑھیا۔ مندر منے، نہ منے، یو دا مردے پاویں، مندر منے، نہ منے، یو دا مردے پاویں، خودی رب نے صلی اللہ پڑھیا، وا مندر منے۔ بھائی منکر منے، نہ منے، زمرد پاویں، خود بھی رب نے صلی اللہ پڑھیا۔ دو چار بول نعت نے، میں بالخصوص دولہا بھائی نذر کرساں اور ساڑے بھائی حافظ سہیل صاحب اور لجپال گروپ جتنے دوست احباب ہیں، انہاں نذر۔ تے آواز آئی۔ حسنین دے نانے نا، حسنین دے نانے نا، او جن پکیاں لائیاں نے، حسنین دے نانے نا، جن پکیاں لائیاں نے۔ اج عرش دلارے نی تیری گود تے آنا اے۔ اج عرش دلارے نی تیری گود تے آنا اے۔ خوشخبری آمنہ، خوشخبری آمنہ، جبریل سنانا نے، خوشخبری آمنہ، جبریل سنانا نے، حسنین دے نانے نا، جن پکیاں لائیاں۔ زبردست۔ سرکار تاجدار مدینہ، سرور کائنات، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، سرکار نی نعت۔ پائی تباہ اج آقا دی نعت۔ سارے فلک دے رخ روشن دی مدح سرائی کر کے، شمس و قمر دے ماں کروڑ دیواں۔ رخ روشن دی مدح سرائی کر کے شمس و قمر مہمان کروڑ دیواں۔ تے سرکار فرمانے، او میرے ذوق دی موج، او میری کمر، میرے ذوق دی موج، او میری کمر، لاؤ مقدس دی بور دیواں۔ ایک دو بول نعت نے، میں بالخصوص دولہا بھائی نذر کرساں، ساڑے محترم جناب حافظ سہیل صاحب۔ انہیں نظر، میں کوشش کرساں جس طرح دوستاں نی چاہت ہے، اس طریقے نال پیش ہو جلے۔ یہ آواز آئی۔ بڑی حسارت ہائی تیڈے بوہے تے۔ متھا ٹیکدا ٹیکدا مر جاواں۔ تیڈے عشق دا بال کے مچ سوہنا، ول سیکدا سیکدا مر جاواں۔ پینڈا دوریاں دا